haweenka jannada galaya aad bay u badnaayaan. maalin gabadh baa tidhi 10 mubashiriina biljanna umbaa la sheegay, hawa dumarkii jannada gelaya hamaa la sheegay. khadiija radiallahu canha umma almuminiin mubashira biljanna, keligii jibriil calayhi salaam ayaa samada uga yimiday markaabuu nebigeenna u yimiday calayhi salaatu wasalaam. wax kale ma sido, allaha salaamku salaam ka wadaa ayuuna u sidaa. khadiijata alkubraa radiallahu canha umma almuminiin buu u sidaa, u yidhi yaa muxammed umma almuminiin khadiija, allaha salaamkaa soo salaamayay, waxaana laygu yidhi u bishaaree qasri jannada ku yaalla ilaahay u diyaariyey. umu anas binu malik rumaysaa am rumaydaa ayadana waa mubashira biljanna, oo nebigeena calayhi salaatu wasalaam ayaa ku yidhi umu sulaymay xalaytoole jannada ayaan galow ilaahay i tusay, adoy hor socdana waan ku arkay buu rasuulku ku soo yidhi. faatuma ina muxammed calayhi salaatu wasalaam wa iyaduna waa mubashira jannada, waa loo bishaareeyey oo nebigeenna muxammed calayhi salaatu wasalaam ayaa yidhi faatumata bintu muxammed sayidata nisaai ahli aljanna, inantaydaa faatuma buu rasuulku yidhi haweenka ummadda nebi maxamed ee jannada geli doona waa gabadha ugu darajo sarreysa ugu barwaaqa badan buu rasuulku yidhi. sumaya radiallahu canha iyaduna waa ahli aljanna, oo iyada iyo ninkeedii iyo inankeedii camaar markuu nebigu dul yimiday ayagoo magaalada maka dhagaxdeeda iyo jagaceega lagu cadaabayo, waa markay diintu qariibka ahayd ee maka la cadaabaya muminiinta, ee qureyshi ay cadaabaysa saxaabada rasuulka, ayuu nebigu kor yimiday. sumaya waa ummu camaar iyo odageegii yaasir iyo inankeegii camaar oo la cadaabayo. markaasay yidhaahdeen addahru haakadaa yaa rasuul allah, sanadka oo dhan annagu ma dhibka iyo cadaabkaabaan ku jiraynaa. markaabuu nebigu yidhi sabran yaa aala yaasir faina mawcidukum aljanna, sabra buu nebigu yidhi adkaysta, abaalkiinu ininka waa janno weeyaan. hadday jannada ay maqlaan waxalii waxa dhibaato adduunyada la soo daristoona way halmaameen. iyo waay bogtaa haweeneedaa madow eeg, xanuunkay qabta eeg, way dhacaysaa, suuxdin bay leedahay. laakiin markuu nebigu ku yidhi haddaad sabri lahayd jannaa ilaahay kuugu bedeli lahaa, iska daabay ku tidhi bas halkiisa ku dhaaf. rabiicata binu kacb alaslami radiallahu canhu, khaadimkii nebigeennu ahaa calayhi salaatu wasalaam, ahla sufihii magaalada madiina, qareen iyo qaraabo aan ku lahayn nin ka mida ayuu ahaa. masaajidka nebigeenna mu'akharadiisa dambe ayuu deganaa. ahla sufuhu waxay ahaayeen rag maalmo dhan ayay afkooga aynan heli jirin cunto ay geliyaan. aba hurayra ka mid ahaa. markay nebiga ag fadhiyaan baa la yidhi xataa cawradoodu sidaynan u muuqan marada yaray sitaan ee gunjiga ee hoosta lagu xidho ayay labada lugood intay qabtaan bay isku xajinayeen baa la yidhi, iyagoo cawradooda nebiga ka qarsanaya. dhar la'aan, cunto la'aanna nebigaa u yeedhay maalin ahla sufaha, labalaba timiruu nebigu siisiiya, labalaba timira, laba timira maanta aduma ku qadayn lahayd. barwaaqaan ku jirnaa innagu barwaaqo nicmad, shukrigaa inagu yar maanta. laba timiruu nebigu u dhiibay ahla sufiya, war aba hurero labadan qabso, war rabiic oo labadan qabso, war fulaan oo labadan qabso. aba hurera allaha raalli ka noqday, wuxuu yidhi xabadna waan cunay markiiba oo waan gaajoonayay, xabadna halkaa guntiga ayaan ku duubto ku laabay. markaabuu nebigu igu yidhi lima rafacta haadihi ya aba hurera, xabadan timirta halkanaad gelinaysa maxay tahay, cunde. markaasuu yidhi hooyadii baan u geynayaa buu kay. markaabuu nebigu yidhi hooyadaana annakaa kuugu dhiibayna iska cun buu kay. aba hurera waninka maanta xadiiskiisa markaad maqashaan aad ku raaxaysanaysaa. xadiista aan inta badan aan sheegayno dhan isagaa wariyay inta badan, laakiin uu sabray, uu tabcay diinta, tacab buu geliyey diinta, uu gaajooday diinta, uu huray, wuxuu jeclaa inuu magaalada madiina ka xogsado uu karayay, laakiin wuxuu gartay jawaahirta nebi maxamed afkiisa ka soo baxayso ummadda u reebay ilaa qiyaamaha. rabiica markaa raggaasuu ka mid ahaa,
ربيعه بن كعب الاسلمي رضي الله عنه وحو يري اسغا كشيكينيا حبينكي مركو نبي سوك عليه الصلاه والسلام الا اقلده مركا زمن قاسي اقلده دخدودا بسقوله لو حاجودو يا تواليت ملحين بنانكه مغالده مدينه لو بخجري مغالده مديننا بهله يا بهله بدن باي لهي مركا ابو يري ربيعه نبي ايان اسو قاد جري بودي مركا عديغيسه يا بيها ويسدان اسي ديارين جري بودي حبيب مدينة المنورة مركا دولكو يهي حلي يدنا قبو بيه قواع عادي ماها قبو بيه مركا سانو كان النبي بيه ويسدي عبي دانا حاجة دي سيب النبي سوكوتي انتا نبي قان الله سعودا قدوان وإلى لنا يا نبي موقتا صلى الله عليه وسلم مركو النبي سوان نقضيبو أرك الربيعة وآدو نحمونا يا وقاجونا يا مركابو النبي كود الربيعة سلني ما انت واحد دون تيو دي سيبو لعاوة نبي محمد بهذا الكاله قصلي يا يا ربيعة سلني يا ربيعة وحد دون تعاوى شيقو يا لهذا الكال محمد عليه الصلاة والسلام والنبي جه والنبي دعادي سمستجابة أي تهي والنبي أود ويا شيء جيد ويا رجيت جيد بويا رجيت والنبي إلى هاي أوصيي تأييدات هي معجزات ضميرك هذا الجسوم مغلى النبي محمد ضميرك والنبي إلى هاي أود وحوق لي هذا ورنا بورت إلى والك كقاد إلى هاي بورها وكقاد إلى هاي مقالة مكبر لي والنبي تبي ربيع شجع وحدونس واسكن نقول إيه كذي النبي الله هل قابو فرست نكن والنبي محمد كله يا هباهي هذا عاو إيه شجع وان نن مقالة المدينة أقل كملة جاك كملة قرابة كملة قرين كملة ما له وحكعنا ما هيستو هدية النبي الله كنا أي النبي أهل الصفان أو حكسية معلومات دنبا صوره كصدح معلومات أفر معلومات وطبعا معلومات على شو ده عنتي قليان مهلان حبت تمر هذا هلان بيكون يا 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 أبا الكوكبا نك باهدا أي هيسو أي النبي محمد فرصة توسية وكل أي يا ربيع واحد دون تعاوى شيخو سلي إيش إيش شجع واحد دونس مركاسو ويمي دو حيري أسألك مرافقتك في الجنة يا رسول الله وحكل أون شيخنا يا مجرتي إن الجنة كل نقد الرفيق إلى حين تأيي وديبك ما البوعد ليك إن الجنة كل نقد الرفيق بس كل أركو كل صاحبه كل فريسته كل جار نقدو كو أركو أنت إلهي إيوي دي تاي النبي قوي جعلاين عجيب إنه هو غيك جعلاين أوبت كو غيك جعلاين نفتو ديك جعلاين وكي النبي قوي عمر كلها ماركو عمر نبي قوي كويري يا رسول الله دات كيغا إيا دات كأوردن إيا وحا أدون كيا الله أوردن ألان كا جعلاين نفتي دمو ياني مارقامو نبي قوي عمر أولي ويان وأولي إلى أن نفتا ديك جعلاته ولي إيمانك قلبك أغا مفريسا ما نفتا إذن ها نفتا إذن عمر وقدر والله نبي الله نفتا إذن وكا جعلها الآن يا عمر بو نبي قيري حتى إيمانك قلبك هو قلب رسولك قيري هدو قاري إيمانك قلبك إلا دون أي نبي جعلاين عليه الصلاة والسلام بركات وحو كفكر يا الدوية ما هو آخره يا رسول الله جنة الرفيق كل نقطة بس مركب النبي يقول مر لبعض بوقة بشيء وحكيري أو غير ذلك تاتو أنا هين وكلنا شيء حدنا مركب هو ذاك مراد كلا أنو مل هي مراد كي يقوى بين تاسوي مركب النبي يقول كيري فعني على نفسك بكثرة السجود وهجاك وهجاك الفضاء الربيع هذا قال واحد يقول سوك يقول سوء عويسا سجود الصواب تصبه النبي كي نبي قال جنة إيه بشاريي هكو قابن عبادة إلهي بل سو زيادة عبادة طاعة الزيادة صلاة الزيادة خيرك الزيادة ودواشها إلهي هذا دوانا يسو سي زيادة أنا قال نميا تا هذه إيه ويدي ستي وقد دالا يا إنا دي هلي دونتي هذا قلنا سجود يقو سو عاوي بنبي كي أياكو جنة دي فهمي جنة ودار ودار نوعية ودار
إلهي بعد سعة تبارك وتعالى بجحد الله قد سيف النبي قصيف يو حجري لبنة من ذهب ولبنة من فضة لبدن بجح الجنة الله يزدول لجال الله قد من الذهب وكسم يسني هاي النبي قولي من العقب وكسم يسني هذا الجنة هو جنة تحت يد أبو نبي قولي ويعنيا ويعبيا وقت يعنيا حد ملأ وقت يعبيا حد ملأ ويعنيا ويعبيا مسحرونيا كذي يلن مايا قنوف يسين يخاخة منا يلن مايا أبو نبي قولي عن هذا ما أنت دويد أقوم معنا هذا عنتو ساعد كذي بالقيد جينيسا بيت الميقد جيني أقل قد دويد أقول قروح بدن بلا بيت المي مدعي كرائن ونقضه ولبا أقل أقل كسي قروح بدن يحي سي عصري الله ديسو آيات تواليت كسينة سي عصري الله ديسا إيبك عربتنا تواليت قو حيبا أتقانبا بيت الراحة أقل كالراحة دي ويقانبا أدعوني وين يكون نافتا عنا دا الدويد لكن جنة دا دحدة دا عجيب عن تدا جنة دا بنبي قولي ولا عني ولا عبي لا يتغوضون ولا يمتخطون ولا يبولون ولا يدفلون ما نبي قولي عنتدى جنة ولا عنيا ولا عبي يا شراب كيغا ما هسعاد وحل عنيا بقلال سنو كما ياسنا لعني دونا عندى لعنيا ابو نبي قولي هاي سحرا نقوني ميسو كادن نقوني ميسو دوفي السيني قنبوفي خاختنا نقوني ميسو وهدا ما حي نقوني سا عندي عندي وحي نقوني سابو نبي قولي وداع يا قفه داع هذا أدونك مركع داع ذو سلانت هذا دم باكورنا يسوار داع هذا قرموك يا حق النوبل جيس سو ما ورا كرتم أوف أرمانتي محد صعمت حباك أورا يا حق أوك يا الله داع هذا جنة أبو نبي قلوا مسك مسك أدقون لا أرصد عذرك أدقون يا جنة بحي الله أيا علوشي سكسوا بحي سقفك مومك بيه يشرب هو عبى يمي إلا جنة وح على الشيء وبيال لين يدردور يان وبيعانا وبيملبا وبيخمريا وببياء أنت أبغى هوس هذا مرايا مركز العبى يسا هذا ما أنت عبتي مركز بيت الميجا يا ذوب بهانو كاذب أكو قبنا يسا أبغى إن الله بس دحجر بقفو كعيا حلو قولكوا قبوي عي أهل الجنة هم يا مي كاذي يلا ما يا برسولك يري وشرب كي عبين محوس كبدلا يا وحاو نقونا يا ابو النبي قد ديدد بو نقونا يا ديدد عنا دينا الداعي نقطي ادقون شراب كينا وحو نقونا يا ديدد بو نقونا يا ديدد كأدونك وقرمونا والا اسكما يدا دركا ادكو ديددين واد اسكب بديلي لكن جنة دا دح ديدا دركنا اللا بديلي مايو وجيغنا اللا ميري مايو اهل الجنة جرد مرد كحلا لا يفنى شبابهم ولا تبلى ثيابهم بأن نبي قولي أهل الجنة جرد مرد أهل الجنة قري يلن مايان تمت نقرن يلن مايان حقا ولا ملكا تمت بدن يلن مايان قرن يلن مايان بأن نبي قولي كحلا عنده غن وحاد مودا عنده كحلين لو مرياد مودا بل ويبكو سميسان تهيبا لا يفنى شبابهم دلن يرنمدو دو مقبو دبو نبي قولي صدحي صدون جر وفي رواية صدون جر بلغو جو جنة يا عم صدحي صدون جر انتا كيران ما يا من الدافة يا لا تفلا لا يفنى شبابهم ولا تبلى ثيابهم دارك يحدان مبالي وابو رسول جنة دحدة دا السوق باكو يا الله سوق الجمعة ليدا سوق بهل الجنة اسكوكو ايمان يا ابو رسول يدي فتهب عليهم ريح من قبل من الشمال دبي أي حقا كذا إيمان دون تدين عبده دبي شاسا وجهه كي كود فن إسا سورة دودي بيبدل إسا بونه بيقولي كلر كدر كانوا ويبدل إسا أي كور كلر كي حافظ كذا تجين دركوا كلر كي ماها وجهه كلر كي ماها أي قصة نقول يا عبد مركو جي حورا دودي حور العين تبا أورن دون تا ورمرك عند مكسوق النوقب حذين النقص النقطين دركي نواس بدلي كلر كي نواس سو بدلي واي نسيده مركاب يكون أورن أيام والله أنك أنا أنت نجم مغنين وأنا نسيب بدلي نكنا سوق أدوية مركي أنت نجم حان كلا صار نقنا وروح مسافر الحمو بوس بوس بعد كلا صار نقنا يا عولان
iyo siigo iyo dhafoorkaaga dhaf baa ka muuqanaya markiiba. Suuqa jannada ku yaallana qurux baad la soo noqon, qurux qurux. Dharkaagu baaliyoobi maayo, dhallinyarnimadaadu gaboobi mayso. Mitir mitir iyo badhna leekaani maysida waxaad noqonaysaa dhararkii nebi aadam calayhi salaam, 60 diraacan fi samaa, wa 30 mitir baa lagu qiyaasaa. Ma gaboobaysid, ma dhimanaysid, ma bukoonaysid, ma baahanaysid, baytalmay geli maysid, ma seexanaysid, daraar iyo habeen waad iska ciyaari oo tuman. Insha allah dhahada qulu insha allah. Bisharo, bisharo, bisharo. Haddii saf loo geli jiray barashada qur-aanka, hadda waxaad ku baranaysaa qur-aanka iyo culumta shareecada adiga oo jooga gurigaaga iyo goobtaada shaqo. Dugsiga online-ka ee barashada qur-aanka kariimka iyo shareecada islaamka, duruusta uu sida taxanaha u dhigo waxaa ka mid ah barashada qur-aanka kariimka ah iyo higaada culumta shareecada islaamka, tarbiyada awlaada iyo luqadda carabiga. Haddaba isqoristu waa ay socotaa. Hadan horowga wixii faahfaahina kala xidhiid nambarada shaashadda kaaga muuqda. Hamoogaanina dugsiga online-ka ee barashada qur-aanka kariimka iyo culumta shareecada ee Daarul Hijra.